السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا يدخل الجنة قاطع الرحم. قال الله تعالى: ووصينا الإنسان بوالديه إحسانا وإيتاء ذي القربى. مۇھاجىرەت دۇنياسىدا مەككە، مەدىنىدىن تارتىپ، دۇنيانىڭ پۈتۈن ئەركىن دۆلەتلىرىدە ياشاۋاتقان ئۇيغۇرىستاندىكى خەلقىمىزگە بىز قىلىپ بېرەلەيدىغان، قولىمىزدىن كېلىدىغان ئىمكانىيەتلەر ئۈستىدە ئىزدىنىۋاتقان، تىپىرلاۋاتقان، ھەرىكەت قىلىۋاتقان، پۈتۈن دىققىتىنى شۇ ئۇيغۇرىستاندىكى قان ئىچىدىكى مەزلۇم خەلقىمىزنى قۇتۇلدۇرۇش بارىسىدا شۇ يەرگە مەركەزلەشتۈرگەن بارلىق ئەزىز قېرىنداشلىرىم، ھەممىڭلارغا ئاللاھنىڭ گۈزەل سالاملىرى بولسۇن. ئالۋاستى خىتايلارنىڭ ۋەتەن ئىچىدىكى خەلقىمىزنى غۇلجىنى تەجرىبە قىلىش ئارقىلىق ئۈرۈمچى بىلەن، ئۇ يەردىن كورلا، خوتەن، ئاقسۇ، ئاتۇش، قەشقەر، تۇرپان، قۇمۇل، ئىلى، ئالتاي، تارباغاتايغا قەدەر چۆچەكلەردىن تارتىپ، ۋەتىنىمىزنىڭ ھەممە شەھەرلىرىنىڭ ئۆزىنى ئالۋاستى خىتايلار ۋىرۇس باھانىسى بىلەن ھەممىنى ئۆيلىرىگە ئاچلىق، يېمەك-ئىچمەك بەرمەستىن سولاپ نۇرغۇنلىغان خەلقىمىزنى ئۆلتۈرۈۋەتتى. بۇ ئۆلتۈرۈش داۋاملىشىۋاتىدۇ. ئۆلتۈرىدىغىنىم ئۆلتۈرۈشنى داۋام قىلىشتىن سىرت، ئالۋاستى خىتايلار ئۈرۈمچىدە، غۇلجىدا، قەشقەردە، خوتەندە، قۇمۇلدا، تۇرپاندا 10 مىڭ كىشىلىك، 100 مىڭ كىشىلىك، مىليون كىشىلىك، يەنى خەلقىمىزنى دورا چېچىش نېمىلىرىدە بىئولوگىيەلىك قورال دەيمىز، بىئولوگىيەلىك تەجرىبە. يەنە مۇشۇ سولاشنىڭ ئۆزىدىمۇ بەرگەن دورىلىرى، بىئولوگىيەلىك قورال، خىمىيەلىك قورال، خەلقىمىزنى تەجرىبە ئاقساچقىنى قىلىپ، ئالۋاستى خىتايلارنىڭ ئۆزى ئۆلتۈرۈۋاتقىلى 3 ئاي بولدى. 8-ئاينىڭ 15-ىدىن باشلانغان بۇ سۇيىقەست بۈگۈن 2022 10-ئاينىڭ 17-كۈنىگە قەدەم قويدى. ئەمما ئالۋاستى خىتايلار بۇ سۇيىقەستىنى كۆپەيتىۋاتىدۇ. زادى ئۇ يەردە خەلقىمىز ھاياتلام بولىدىكەن، ئالۋاستى خىتايلارنىڭ سۇيىقەستى تۈرلۈك تۈمەن سۇيىقەستلەرنى كۈندىن-كۈنگە كۆپەيتىپ، كۈندىن-كۈنگە ئاشۇرۇپ، كۈندىن-كۈنگە ۋەھشىيلەشتۈرۈۋاتقان ھالەتنىڭ ئۆزىدە ھەممىمىزنىڭ ئەھۋالىنى، ھەممىمىزنىڭ ۋەتەندە قالغان ئۇرۇق-تۇغقان جەپتى-جەمەتلىرىمىزنى قەيسىنى ئۆلتۈرۈۋېتىپ بولدى، قەيسى ھاياتتا بار، قەيسى جان تالىشىۋاتىدۇ. بىزلەرگە نامەلۇم. ئەمما بۇ خەۋەرلەرنى بىلىۋاتىمىز. ئەمما تۈنۈگۈنكى چىقىرىلغان خەۋەرلەرنىڭ ئۆزىدە، تۈنۈگۈن يېتىپ كەلگەن خەۋەرلەرنىڭ ئۆزىدە ئالۋاستى خىتايلار ئۆيلىرىدە ئۆلتۈرۈپ بولۇشنىڭ ئۆزى نائەپكەن. بۇلار قولۇم-قوشنىلار ئارىسىدا تاملىرىنى تېشىپ بولسىمۇ، بىرسى-بىرسىگە يېمەكلىرىنى يەتكۈزۈپ، بۇ يەردىن ھايات قېلىشقا تىرىشىۋاتىدۇ، ئۆلتۈرۈپ بولالمىدۇق. ئەمدى بۇنى قولۇم-قوشنىلار تاملىرىنى تېشىپ، بىر-بىرىگە يېمەك يەتكۈزۈپ بېرىشەلمەيدىغان ھالەتنىڭ ئۆزىدە بۇلارنى تەجرىبە ئۆيلىرىگە يۆتكەپ ئۆلتۈرۈۋېتەيلى دېگەن پىلانلارنىڭ ئۆزىدە كېچىدە خىتايلاردىن كەلگەن ئۇچۇر ماۋۇ. مېنىڭ سەھىپەمگە قاراپ باقىڭلار. يەنى ئىستىقلالنىڭ تۈركچە خەۋەر بۆلۈمىنىڭ مەسئۇلى مۇھەممەد ئەلى بۇنى چىقارغان. ئالۋاستى خىتايلار ئۇيغۇرلارنى كېچىدە سائەت 1، 2دە يۆتكەۋاتقانلىقى، خىتايلار بۇلارنى ۋىدېئوغا چىقىرىپ، بۇلارنى نەگە ئاپىرىدۇ ساق ئادەملەرنى؟ ئۇيغۇرلارنى ھەممىسىنى قويماي بىر يەرلەرگە ئەپ كېتىپ بېرىۋاتىدىغۇ دېگەن خىتايلارنىڭ چىقارغان ۋىدېئولىرى خىتايلارنىڭ دىققىتىنى تارتقانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئەمدى مۇشۇ 90 كۈنگە قەدەم قويغان، 92-كۈنىگە ھازىر قەدەم قويغان بۇ ئاچلىق سۇيىقەستىنى ۋەتىنىمىزگە ئومۇمىي يۈزلۈك كۈندىن-كۈنگە چىڭىتىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ سۇيىقەستنىڭ بېشىدا 5-، 10-، 15-كۈنلىرىنىڭ ئۆزىدە بىر ھەرىكەتكە ئۆتكەن بولدۇق. ئارقىمۇ-ئارقا ياۋروپا، ئامېرىكا، تۈركىيەدە بىر نەچچە قېتىم نامايىش ئۇيۇشتۇرغان بولدۇق. ئەمما بۇ نامايىشنى ئۇيۇشتۇرۇپ بولغاندىن كېيىن، يەنە بىر ئاز خەلقىمىز خۇددى ئازا تولاپ قالغاندەك، يەنە بىر ئاز غەپلەتكە چۆكۈپ قالدۇق. چۈنكى بىزگە قاتتىق بىر ئازاب كەلسە، ما ئۇيغۇرچىلىقتا قاتتىق جىددىيچىلىك كەلگەندە، ھەممىمىز بىر جىددىيلىشىۋېتىپ، بىر قوزغىلىۋېتىپ، بىر ئىسيان قىلىۋېتىپ، بۇ ئىسيانىمىز، ھەر قانچە چوڭ ئىسيانىمىز ھەپتىدە بېسىقىپ قالىدىغان مۇنداق بىر قانغا ئىگە مىللەت بىز. بۇ بىزنىڭ بۇنداق ھەپتە قىزىۋېتىپ، ھەپتە جىددىيلىك كەيپىياتنى پەيدا قىلىۋېتىپ، ھەپتىدىن كېيىن سوغۇپ كېتىپ، يوقاپ كېتىدىغان بۇ كەيپىياتىمىز خىتايغىمۇ مەلۇم بولسا كېرەك، چەت ئەلدىكى بىزنىڭ بۈيۈكلىرىمىزگىمۇ مەلۇم بولسا كېرەك. ئەمدى ۋەتەندىكىلەر ئاۋازىنى چىقىرالمىدى. بەزەن غولدا، ئۈرۈمچىدە ئېتىۋەت دەپ كوچىغا چىققان خەلقىمىز ئوقنىڭ ئالدىغا ئۆزىنى، ئاچلىقتا ئۆلسەكمۇ ئۆلىدىكەنمىز، دورا چېچىلىپ سۇيىقەستتە ئۆلتۈرۈلسەكمۇ قۇرت قوڭغازدەك ئۆلۈپ كېتىدىكەنمىز. ئەمدى بىز ئوقنىڭ ئالدىغا چىقىپ بىزنى ئېتىۋەت، بالىلىرىم بىلەن قوشاپ مېنى ئېتىۋەت دېگەن نىدالارنى ئاڭلىدۇق. ئەمدى شۇ خەلقىمىز شۇ نىداسىنى كىمگە دېمەكچى ۋىدېئولاردا دېسە، چەت ئەلدىكى قېرىنداشلىرىمىز مۇشۇنى كۆرۈپ قېلىپ قالسا، چەت ئەلدىكى قېرىنداشلىرىمىز دۆلەتلىرىنىڭ ئۆزىدە نامايىش قىلىش، دۆلەتلەرگە بىزنىڭ جىددىي ئەھۋاللىرىمىزنى بىلدۈرۈش، قولىدىن ئىمكانىيەت كەلگەن ۋاقىتتا بىزگە شۇ چەت ئەلدىكى قېرىنداشلىرىمىز خىتايلارغا نامايىش ئارقىلىق، دۆلەتلەرنىڭ دىپلوماتىيە سىياسىتى ئارقىلىق، ب د ت ئارقىلىق بىر بېسىم چۈشۈرسە، بىز مۇشۇ زۇلۇمدىن يا قۇتۇلۇپ قالامىزمىكى، يا يەڭگىللىنىپ قالامىكى دېگەن ئۈمىدلەردە چەت ئەلدىكى ھەر بىر ئۇيغۇرنىڭ ئۈستىدە ۋەتەندىكى مىليونلىغان قېرىنداشلىرىمىزنىڭ ئۈمىد ئامانەتلىرى يەلكىمىزنى بېسىپ تۇرۇۋاتىدۇ. ماڭا تۈنۈگۈن ياۋروپادىن كېچە سائەت 12دە 1دە كەلگەن قېرىنداشلىرىمىز، يەنى ياۋروپادا پاناھلىق ئېلىپ ياشاۋاتقان خەلق ئاممىسىغا تەۋە قېرىنداشلىرىمىز، تەشكىلاتلىرىمىز بۇ جىددىيچىلىك ھالەتلىرىنىڭ ئىچىدە بىر نەچچە قېتىم نامايىش ئورۇنلاشتۇردى. تەشكىلاتلىرىمىز ياخشى دۆلەتلەر بىلەن ئۆزىنىڭ ئىشلىرىنى ياخشى قىلىپ كېتىۋېتىپ بېرىۋاتىدۇ. ئەمما بىز خەلق ئاممىسى بىكار قالدۇق. پاناھلىق ئېلىپ، تەييار ئايلىق قۇتقۇزۇشنى يەپ، ئۆي، توك، سۇ، ئىجارىنى دۆلەت كۆتۈرۈپ، بىز ئۆيدە يېتىپ ما قىلىدىغانلار ئىش تاپالماي قېلىپ قالدۇق. بىز چوڭلىرىمىز، بۈيۈكلىرىمىز بىر كۈنلۈك ئەمەس، بىر ئايلىق، 2 ئايلىق، 3 ئايلىق ئىزچىل بولغان، كۈن ئاتلاتمىغان، داۋاملىق بولغان بىر نامايىش تەشكىللەپ بىزنى چاقىرسا، بىز شۇ نامايىشقا قاتنىشىپ، ۋەتەندىكى قېرىنداشلىرىمىزنى خىتايلار ئارام ئېلىۋېلىشقا تەتىل يا پۇرسەت يا ۋاقىت بەرمىدى. بىز ما يەردە مۇشۇنداق جىددىيچىلىقتا مەلۇم بىر ئۇلۇغ كۈندە، دۆلىتىمىزنىڭ ئازادلىق كۈنىدە، ئۈرۈمچى قەتلىئامى كۈنىدە، دۆلىتىمىز قۇرۇلغان كۈندە، غۇلجا قەتلىئامى كۈنىدىغىنام بىر نامايىش ئۆتكۈزۈپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىنكى ۋاقىتلارنىڭ ئۆزىدە تەشكىلاتلار خىزمىتىنى ياخشى قىلىپ كېتىپ بېرىۋاتىدۇ. ئەمما خەلق ئاممىسىنى ئىزچىل بولغان يەكشەنبە، دۈشەنبە، سەيشەنبە، چارشەنبە، پەيشەنبە، جۈمە، شەنبە، يەكشەنبە داۋاملىق ئاشۇ ۋەتەندىكى لاگېرلار تاقىلىپتۇ. قېرىنداشلىرىمىزنى ئۆيگە سولاپ ئۆلتۈرۈۋېتىش سۇيىقەستىنى بىر يەڭگىللىتىپ، ۋاقتىنچە ئەمەلدىن قالدۇرۇپتۇ. دورا چېچىپ، قۇرت قوڭغازنىڭ ئورنىدا ئۆلتۈرۈۋېتىدىغان سۇيىقەستلەرنى ھازىر خىتايلار يا ۋاقىتلىق توختىتىپتۇ دېگەن ۋاقىتقىچە بولسىمۇ، بىز خەلق ئاممىسىنى بۈيۈكلىرىمىز، تەشكىلاتىي رەھبەرلىرىمىز ئىزچىل بولغان 40 كۈنلۈك، 50 كۈنلۈك، 60 كۈنلۈك ئاشۇ ۋەتەندىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئاھۇ زارىنى تۇرۇۋاتقان دۆلەتلىرىمىزگە ئاڭلىتىپ، دۆلەتلەر خىتايلارغا بېسىم چۈشۈرۈپ، دۇنيا سەھىيە تەشكىلاتى بولسۇن، قىزىل كىرېست جەمئىيىتى بولسۇن، ئىنسان ھەقلىرى تەشكىلاتى بولسۇن، ب د ت بولسۇن، ئاشۇ ۋەتەندىكى قەتلىئام، ۋىرۇس باھانىسى بىلەن ئاچ قويۇپ، دورا چېچىپ ئۆلتۈرۈۋاتقان قەتلىئامنى ۋاقتىنچە بولسۇن بىر تۇرغۇزالغۇدەك دەرىجىدە ئىزچىل بولغان نامايىش ئەپ بېرىشقا بىزنى تەشكىللىسە دېگەن تەلەپنى ياۋروپادىكى قېرىنداشلىرىمىز تەلەپ قىلغان بولدى. بۇ خەلق ئاممىسىنىڭ ناھايىتى ئىجابىي تەلىپى. بۇ چاغقىچە، بۇ ئايلارغىچە بولغان تەلەپلەرنى تەشكىلاتىي رەھبەرلىرىمىز خەلق ئاممىسىغا چاقىراتتى. ئەمما بۇ قېتىم خەلق ئاممىسى تەشكىلاتلار ئۆزىنىڭ ئورۇنلاشتۇرغان ئايلىق جەدۋەل تۇتۇپ، تۇرغۇزۇپ ئورۇنلاشتۇرغان پائالىيەتلىرىنى ئىزچىل جىددىي قىلىۋاتىدۇ ھەممىسى. ئەمما بىز قۇتقۇزۇش ئېلىپ، ئۆيدە ئارام ئېلىپ يېتىۋاتقان قېرىنداشلىرىمىز ۋەتەندىكىلەرنىڭ ھەققىنى بېرەلمىدۇق. بىز نەدە قىلساق، قايسى مەيداندا قىلساق، قايسى ئورۇندا قىلساق، قايسى دۆلەت، قايسى ئورۇنغا، قايسى مۇخبىرلارنى چاقىرىپ دەردىمىزنى ئاڭلىتىشتا مۇھىم ئورۇنلارنى بىز يەككە-يەككە بولغاچقا بىلەلمەي قېلىپ قالدۇق. بۇنى شۇ دۆلەتتە تۇرغان كىچىك-كىچىك جىددىي كۈنلۈك تەرتىپى، كۈنلۈك جىددىي خىزمەتلىرى بولمىغان تەشكىلاتىي رەھبەرلىرىمىز، بۈيۈكلىرىمىز، قېرىنداشلىرىمىز بىزنى مۇشۇنداق ئايلىق 1 ئايلىق، 2 ئايلىق، 3 ئايلىق بولغان، ئىزچىل داۋاملاشقان مانداق بىر نامايىشقا تەشكىللەپ بىزنى چاقارسا دەيدىغان تەلەپنى خەلق ئاممىسى تەلەپ قىلدى. مېنى ئاخشام ئاشۇ كېچىدە ئارقىمۇئارقا كېلىپ، كېچە سائەت ھازىر بىر سۆزلەپ بەرسە دېگەنتى، مەن ئەتە سائەت 2دە ھايات بولسام، ئىنشائاللا ئەتە سۆزلەپ بېرەي دېگەنتىم. قېرىنداشلىرىمىزنىڭ دېمىسىمۇ سۆزلەپ بېرىشكە تېگىشلىك بۇ ھەققىياتى ئىدى. بۇ ھەققىياتىنى بۈگۈن سائەت 2گە ۋەدە قىلغان ئىدىم. ئاللاھنىڭ پەزلى رەھمىتى بىلەن ھازىر سۆزلەۋاتىمەن. ئەزىز قېرىنداشلىرىم، بىز مۇسۇلمان بولۇشىمىز بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر جۈملە ھەدىسىنى، پۈتۈن بىر ھەدىسىنى، ئاللاھ تائالانىڭ بىر ئايەتىنى تونۇشىمىز. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىز بەندىلەرگە قىلغان تەۋسىيەسىدە، ئاتا-ئاناڭلارغا ياخشىلىق قىلىڭلار، ئۇلار زۇلۇمدا، ئۆلۈمدە، قىرغىنچىلىقتا ياتسا قاراپ تۇرماڭلار، ياردەم بېرىڭلار. ۋە ئىتائى زىل قۇربا، سىلى ئۇرۇق-تۇغقان، مىللەتداش، جەپتى-جەمەتلەرنىڭ ئاچلىقتا ئۆلۈشىگە، ئۆلتۈرۈلۈشىگە، قىرغىن قىلىنىشىغا قاراپ تۇرماڭلار، قولۇڭلاردىن كېلىدىغان چوڭ-كىچىك ياردەم، كىچىك ياخشىلىق يەتكۈزۈڭلار. ۋەتەندىكى قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسى بىزنىڭ تۇغقانلىرىمىز. بىز تۇغقاننى ئاددىي چۈشىنىشىمىز مۇمكىن. ئانامنىڭ مانچە تۇغقىنى يا دادامنىڭ مانچە تۇغقىنى. ئەگەر بىز ئۇيغۇرلارنىڭ قولىمىزدا 10-، 15-، 20-، 25-نەسەبنامىمىزنى تۇرغۇزۇپ، بىزگە يەتكەن بىر نەسەبنامىمىز بولغان بولسا، بىز ئۇيغۇرلارنىڭ ھەممىسى قېرىنداش، تۇغقان چىققان بولاتتۇق. قۇرئانى كەرىمدە ئاللاھ تائالا ئۇرۇق-تۇغقانلىرىڭلارغا سىلە رەھىمنى ئۇلاڭلار دېگەن، ئۆزۈڭلارنىڭ ئاشۇ تىلداش، يېزىقداش، ئۆرپىداش مىللەتلەرنىڭ ھەممىسى سىلەر تۇغقان، بۇ تۇغقانلارغا سىلە رەھىمنى ئۇلاڭلار، ئۇلاردىن خەۋەرسىز ئولتۇرماڭلار، ئۇلارغا قولۇڭلاردىن نېمە كەلسە شۇ ياردەمنى بېرىشكە تىرىشىڭلار. ھەقىقەتەن بىز بەك ئامالسىز قالدۇق. بەلكىم سىلەرنىڭمۇ ئىچىڭلارنى بىر نەرسە يەۋاتقاندۇ، ئەزىز قېرىنداشلىرىم. بۇنداق ئازابنى تۇنجى قېتىم ھېس قىلىۋاتىمەن. قېرىنداشلىرى ئۆلتۈرۈلۈۋاتسا، ئاچ قويۇلۇۋاتسا، دورا چېچىپ ئۆلتۈرۈلۈۋاتسا، بىز ئۇلارغا بېرىدىغان يا ياردەم يوق، يا ئىنتىقام ئېلىش ئىمكانىيىتىمىز يوق، يا قانغا قان، جانغا جان ئالالايدىغان يوللار تېخى ئېچىلمىغان. ئامالسىز قاراپ، شۇلارنىڭ ئۆلۈم خەۋەر مۇسىبەتلىرىنى ئاڭلاپ، ياردەم بېرەلمىگەندىنمۇ ئېغىر بىر ئازابنى مەن ھاياتىمدا ھېس قىلماپتىكەنمەن. ما ئازاب مېنىڭ روھىمنى ئېزىۋەتتى، ئەزىز قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭ قەلبىنى ئېزىۋەتكەن بولۇشى مۇمكىن. ئۇلارغا رەھىم قىلمىساق، ئۇلارنىڭ ھەققىنى بەرمىسەك، بىز بېرەلەيدىغىنىمىز نېمە دېسە، ھازىر قولىمىزدىن كېلىدىغىنى ئىزچىل بولغان نامايىش. ئىككىنچى بېرەلەيدىغان ياردىمىمىز، ھەممىمىز بېرەلەيمىز. مەسىلەن، بىزنىڭ مەككىدە مىڭلىغان ئۇيغۇرلىرىمىز بار، مەدىنىدە مىڭلىغان ئۇيغۇرلىرىمىز بار. بۇ ئۇيغۇرلىرىمىزمۇ ياردەم بېرەلەيدۇ. بۇلارنىڭ بېرەلەيدىغان ياردىمىنىمۇ سىلى بىز خەۋەرلەردە كۆرمەسلىكىمىز مۇمكىن، ئەمما بىۋاسىتە ئەرشىل ئەلاغا تۇتاشقان ياردەملەرنى بېرەلەيدۇ. سىلەر دۇنيانىڭ ئىككى مۇبارەك ھەرىمىدە، مەككە، مەدىنىدىكى قېرىنداشلىرىمىزدىنمۇ ۋەتەندىكىلەرنىڭ شۇ ھەققىياتىنى بېرىش، شۇلارغا سىلە رەھىمنى ئۇلاشنىڭ بىردىنبىر يولى، ئۆي-ئۆيلەردە، ئائىلە جامائىتىڭلار بىلەن بىرلىكتە ئۆزۈڭلار ئائىلىلەرگە ۋەزىپە بەرگەن، شەخسىيلەر ئۆز نەپسىڭلەرگە ئۆزۈڭلار ۋەزىپە بەرگەن ھالەتتە، لا ئىلاھە ئىللا ئەنتە سۇبھانەكە ئىننى كۇنتۇ مىنەززالىمىن. بۇنىڭ بېشى تەۋھىد، ئوتتۇرا سانا، ئاخىرى ئەڭ ئۇلۇغ ئىستىغپار. قۇرئان ھەدىسلەردە نۇرغۇنلىغان دۇئالار بار. ئۇ دۇئالاردىن بىزگە چوقۇم ئىجابەت بولىدىغانغا ۋەدە بېرىلگەن دۇئا يوق. ئەمما بىرلام دۇئا بار. بۇ دۇئا يۇنۇس ئەلەيھىسسالامغا ئىجابەت قىلىنغان، يۇنۇس ئەلەيھىسسالامغىلام ئىجابەت قىلىنىپ، ئۈممەت ئۇنىڭدىن مەھرۇم قالغانمۇ دېسە، لا ئىلاھە ئىللا ئەنتە سۇبھانەكە ئىننى كۇنتۇ مىنەززالىمىن. فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. مۇھەممەد ئەلەيھىسسالام، يۇنۇس ئەلەيھىسسالامدىن ئىبارەت بىر پەيغەمبەر بىر كىتنىڭ قارنىغا يۇتتۇرۇلۇپ كەتتى، كىتنىڭ ئاشقازىنى. بۇنداق كىتنىڭ ئاشقازىنىدا ھازىرقى دەۋردىمۇ بىر نەچچە ئاي ئەمەس، 1-2 مىنۇت ھايات قېلىشى مۇمكىن بولمايدىغان بۇ يۇتتۇرۇلۇپ كېتىشنىڭ ئىچىدە يۇنۇس ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئاللاھ تائالا لا ئىلاھە ئىللا ئەنتە سۇبھانەكە ئىننى كۇنتۇ مىنەززالىمىن ئىسمى ئەزەمنى بىلدۈردى. مۇشۇ ئىسمى ئەزەمنى رىۋايەتلەردە يۇنۇس ئەلەيھىسسالام ئۇ كىتنىڭ قارنىدا 6 ئاي ئەتراپىدا تۇرۇپ قالغان. 6 ئاي ئەتراپىدا كېچە-كۈندۈز پۈتۈن ھەمدۇ ساناسى يۇنۇس ئەلەيھىسسالامنىڭ لا ئىلاھە ئىللا ئەنتە سۇبھانەكە ئىننى كۇنتۇ مىنەززالىمىن بولدى. ئاللاھ سالامەت چىقاردى. ئۇ مۇمكىن بولمايدىغان بىر ئىنسانىيەت ھازىرقى پەن تېخنىكىدىن كۈچى يەتمەيدىغان بىر ئىمكانىيەت ئىچىدىن ئاللا يۇنۇس ئەلەيھىسسالامنى مۇشۇ دۇئا بىلەن ئىجابەت قىلىپ، قۇتۇلدۇرۇپ قىلىپ، دۇئانىڭ ئايىغىدا نېمە دەيدۇ ئاللا دېسە، فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين. بىز مۇشۇ دۇئا بىلەن يۇنۇسنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىپ قۇتۇلدۇرۇۋالدۇق. ئى مۇھەممەد ئەلەيھىسسالام، سېنىڭ ماڭا ئىشەنگەن، سەن مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىشەنگەن ئۈممىتىڭ مۇشۇ دۇئا بىلەن دۇئا قىلسا، مەن ئۇلارنىڭ دۇئاسىنى، يۇنۇس پەيغەمبەرنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلغان بىلەن ئوخشاش ئىجابەت قىلىمەن دەپ ئاللا تائالا بىزگە ۋەدە بەردى. بۇ دۇئا قولىمىزدا بار. دۇئا مۆمىنلەرنىڭ ئامالسىز، ئىلاجسىز قالغان ۋاقىتتا ئىشلىتىدىغان ئەڭ ئېسىل قورالىمىز. تاھارەتلىك، تاھارەتسىز، ئاياللار نامازلىق، نامازسىز بولاپ قالغان ھەر قانداق ۋاقىت بولۇشتىن قەتئىينەزەر، تىرىكلام بولساق، ئاغزىمىز سالامەت بولسا، مەككە، مەدىنىدىكى ئەزىز قېرىنداشلىرىمىز، ئىنسان ئۆزىگە ۋەزىپە بەرمىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىپ بولالمايدۇ. مەككە، مەدىنىدىكى ئائىلىلەر، ئۆزۈڭنىڭ ئائىلىسىدە كۈنىگە 10 مىڭ ئوقۇيمىز، 20 مىڭ ئوقۇيمىز، 30 مىڭ ئوقۇيمىز. مەسىلەن، ھەر ئائىلە 1 مىليوندىن لا ئىلاھە ئىللا ئەنتە سۇبھانەكە ئىننى كۇنتۇ مىنەز زالىمىن. مەككىدىكى، مەدىنىدىكى ئائىلىلەر، شۇ ۋەتەندىكى خەلقنىڭ نىجاتلىقى، شى ھاراملىق باشچىلىق، 1 مىليارد 400 مىليون ئالۋاستى خىتايلارنىڭ ھالاكىتى، ۋەتىنىمىزنىڭ ئازادلىقى، مۇستەقىللىقى، ھۆرلۈكى، خەلقىمىزنىڭ ئامانلىقى ئۈچۈن ھەر بىر مەككە، مەدىنىدە يەرلەشكەن ئائىلىلەرنىڭ ئۆزى ئەڭ ئاز بولغاندا ھەر بىر ئائىلە جامائىتى بىلەن لا ئىلاھە ئىللا ئەنتە سۇبھانەكە ئىننى كۇنتۇ مىنەز زالىمىننى 1 مىليوندىن، 1 مىليوندىن ئائىلە، ئائىلە ئوقۇپ، دۇئالىرىڭلارنى بەيتۇللاغا كىرىپ، مۇمكىن بولسا مۇلتەزىمىدە، مەدىنىدىكىلەر مەسچىدى نەبەۋىدە مۇشۇ دۇئالارنى قىلىشقا سىلى قادىر. بۇ سىلەرنىڭ قولۇڭلاردىن كېلىدۇ. بىزنىڭ پۈتۈن سەۋەبلىرىمىزنىڭ نەتىجىسى دۇئالارنىڭ ئىجابىتىگە باغلىق. دۇئا بىزنىڭ قورالىمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالامۇ ۋەستەئىنۇ بىسسەبرى ۋەسسالا. سالات دېگەننىڭ ئەسلى لۇغەت مەنىسى دۇئا دېگەن بولىدۇ. نامازنىڭ ئۆزىمۇ رەببىمىزگە ئىلتىجا، مۇناجات، دەردىمىزنى ئېيتىدىغان دۇئادىن ئىبارەت. نامازنىڭ بەش ۋاق ناماز پەرز قىلىنىشى رەببىمىزگە بەش قېتىم دۇئا قىلىش پەرز قىلىنغان ئۈممەت بىزگە. ئاللاھتىن دۇئا بىلەن، نامازدىن ئىبارەت دۇئا بىلەن ياردەم تەلەپ قىلىشنى ئاللاھ بىزگە بۇيرۇدى. 124 مىڭ پەيغەمبەرنى ئاللاھ تائالا دۇئا بىلەن غەلىبىگە ئېرىشتۈردى. شۇڭا مەككە، مەدىنىدىكى قېرىنداشلىرىمىز، بايراق كۆتۈرۈپ نامايىش قىلالمايسىلەر. سىلەر ئەرشىل ئەلاغا نىدايىمىزنى يەتكۈزىدىغان ئائىلە، ئائىلىنى ئىسمى ئەزەملەرگە توشقۇزغان ھەر بىر ئائىلە. مەسىلەن، مەن ئۆزۈم دېسەم، مەن كۈنىگە 11 مىڭ قېتىم لا ئىلاھە ئىللا ئەنتە سۇبھانەكە ئىننى كۇنتۇ مىنەز زالىمىن ئوقۇيمەن. ئوغلۇم 11 مىڭ ئوقۇيدۇ. ئوغلۇم مەكتەپكە بارغاندىن كېيىن قىلسا، ھازىر 11 مىڭ ئوقۇپ بولالمىدىم، 5 مىڭغا چۈشۈرۈپ بەر دەپتۇ، 5 مىڭغا چۈشۈرۈپ بەردىم، 5 مىڭ ئوقۇۋاتىدۇ. مەسىلەن، مەن ئۆزۈم شەخسىي ھەر 3 ئايدا 1 مىليون لا ئىلاھە ئىللا ئەنتە سۇبھانەكە ئىننى كۇنتۇ مىنەز زالىمىننى ئوقۇپ، خەلقىم ئۈچۈن دۇئا قىلىشنى داۋام قىلىۋاتىمەن. ئۇنىڭدىن باشقا، ھازىر كېچە ئۇزىراپ كەتتى. ھەر قانچە ئۇيقۇ دورىسى يېۋالساڭلارمۇ تاڭ ئاتقۇچە ئۇخلىيالمايسىلەر، ئەزىز خەلقىم. يېنىڭلار ئاغرىپ قالىدۇ، يانپاشلىرىڭلار سويۇلۇپ كېتىدۇ. كېچە 3تىن 1 ھەسسە قالغان ۋاقىتتا ئاللاھ تائالا دۇنيا ئاسمىنىغا بىزنىڭ مۇشۇنداق دۇئايىمىزنى ئاڭلىغىلى، ھاجەتلىرىمىزنى ئاڭلىغىلى، دۇئايىمىزنى ئىجابەت قىلغىلى، بىزنى مۈشكۈلاتتىن قۇتۇلدۇرغىلى، بىزنىڭ دۇئايىمىزنى ئىجابەت قىلغىلى ئاللاھ دۇنيا ئاسمىنىغا چۈشۈپ، بىزدىن دۇئا قىلىدىغان قىلمايدىغىنىمىزنى كۈن غەربتىن چىققانغا قەدەر داۋام قىلىپ، ئاللاھ تائالا بۇ نىداسىنى داۋام قىلىدۇ. كېچە ئۇزىراپ كەتتى، ھەرقانچە ئاندا بومدى ئاتقۇچە ئۇخلاي دېسەڭمۇ ئۇخلىغىلى بولمايدىكەن، مەن ئۇخلىيالمايۋاتىمەن. ئۇيقۇ دورىسى يەپ ئۇخلىساڭلارمۇ بامداتقا 1-2 سائەت قالغاندا ئويغىنىپ كېتىشىڭلار مۇمكىن. ھازىرقى كېچىنى بامداتقىچە ئۇخلىساڭلار يانپاشلىرىڭلار تېشىلىپ سويۇلۇپ كېتىشىمۇ مۇمكىن. شۇڭا كېچىنىڭ ئۇزۇنلۇقى بىر نېمەتتىن، ھەممە يەردىكى قېرىنداشلار كېچىدە قوپاپ، رەببىمىزگە ئۇلارغا دۇئا قىلىشقا تىرىشايلى. خەلقىمىزنىڭ ئامانلىقى، شى ھاراملىقنىڭ ئىسمىنى تۇتۇپ، 1 مىليارد 400 مىليون ئالۋاستى خىتايلارنىڭ ھالاكىتى، خەلقىمىزنىڭ ئامانلىقى، نىجاتلىقى، بىرلىكى، ئىتتىپاقلىقى، ئىناقلىقى، كۈچ-قۇۋۋەت، غەلىبە نۇسرىتىمىز، ئىنتىقاملىرىمىزنى ئالالىشىمىزغا ئاللاھ تائالادىن دۇئالار بىلەن ياردەم سورايلى. ياۋروپادىكى، ئامېرىكىدىكى، كانادادىكى، ئاۋسترالىيەدىكى خەلقىمىز، تەشكىلاتلارنىڭ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، مائارىپ تەشكىلاتلار بىرلىكى كۈن توختاتقان ئۆزىنىڭ دىپلوماتىيە ساھەدىكى خىزمەتلىرىنى سۈردۈرۈۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن. ئەمما خەلق ئاممىسىنى ئايلىق، 1 ئايلىق، 2 ئايلىق، 3 ئايلىق، مانا خەلق ئاممىسى ئۆزى تەلەپ قىلدى. خەلق ئاممىسى تەلەپ قىلغانكەن، بۇنىڭغا چوڭ بۈيۈك دىپلوماتىيە خىزمەتلىرىنى ئالدىراش بولمىغان تەشكىلاتىي رەھبەرلەر، بۈيۈكلەر ئىزچىل بولغان ھەممە دۆلەتلەردە ھەر كۈنى داۋام قىلغان، ئىزچىل بولغان، مۇخبىرلارنىڭ دىققىتىنى چېكەلەيدىغان، BDTنىڭ دىققىتىنى چېكەلەيدىغان، شۇ تۇرۇۋاتقان دۆلەتلەرنىڭ ئاخباراتى دىققەتلىرىنى چېكەلەيدىغان ھالەتتە ئىزچىل بولغان نامايىشلارغا چاقىرىشنىڭ ئۆزىنى خەلقىمىز تەلەپ قىلغانكەن، ئەمدى بىزنىڭ بۈيۈكلىرىمىزنىڭ ئۈستىگە سىلى جىددىي بۇنى ئورۇنلاشتۇرۇپ، خەلقىمىزنى پالان يەردە نامايىش قىلىمىز مانچىلىك. مەسىلەن، 500 ئادەم بولاپ قاپ قالسا، بىر قېتىم چىقسا، ئالمىشىپ، ئەر-ئاياللار ئالمىشىپ، قېرىنداشلار ئالمىشىپ، بۈگۈن چىققانلار ئەتە دەم ئالسا، ئەتە چىققانلار ئۆگۈن دەم ئالسا، مۇشۇنداق ئالماشتۇرۇش ئارقىلىق ئىزچىل بولغان نامايىشنى خەلقىمىز تەلەپ قىلغانكەن، تەشكىلاتىي رەھبەرلىرىمىز ئىزچىل بولغان نامايىشنى داۋام قىلىشىنى ئۈمىد قىلىمەن. بىز قېرىنداشلىرىمىزغا، ۋەتەندىكى خەلقىمىزگە قىلىپ بېرەلەيدىغان سىلە رەھىم مۇشۇ. بىرى نامايىش. قولىمىزدىن كەلگىنى مۇشۇ. بىرى دۇئا، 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 بەش ۋاق ناماز، قۇنۇتلىرىمىز، لا ئىلاھە ئىللا ئەنتە سۇبھانەكە ئىننى كۇنتۇ مىنەززالىمىن بىلەن ئالۋاستى خىتايلارنى قاغىشقا بوغۇۋېتىشىمىز كېرەك. دۇئالار ھەم بىزنىڭ روھىمىزنى كۈچەيتىدۇ، ئۈمىدلىرىمىزنى كۈچەيتىدۇ. نۇرغۇنلىغان ئىش بىزگە مۇمكىن ئەمەس. ئەمما ئاللا تائالا ئىرادە قىلغاندا، ئىرادە قىلسا ئۇل ھەييۇ تاۋانا، قىلۇر بىر لەھزىدە بىلمەس، بىلەلمەس نى-نى دانا رەببىمىز بار. رەببىمىز خالىسا، سائەتنىڭ ئىچىدە يەر شارىنى كۇن-پەيكۇن قىلىۋاتىدۇ. ئوڭتەي-توڭتەي قىلىۋاتىدۇ. ئەمما رەببىمىز قىلىشقا بىزنىڭ دۇئايىمىزغا موھتاج. نۇھ نەبىيۇللا ئەلەيھىسسالام شۇنداق مۇشرىكلەردىن 950 يىل ئەزىيەت يەپ دۇئا قىلغاندا ئاللا ھالاك قىلىپ بەردى. مۇسا ئەلەيھىسسالام پىرئۇننىڭ ھەققىدە دۇئا قىلغاندا ھالاك قىلىپ بەردى. ئىبراھىم ئەلەيھىسسالام نەمرۇتنى قاغىغاندا ھالاك قىلىپ بەردى. شۇئەيب ئەلەيھىسسالام مىللىتىنى قاغىغاندا ھالاك قىلىپ بەردى. لۇت ئەلەيھىسسالامنىڭ خەلقىنىمۇ لۇت ئەلەيھىسسالام قاغىغاندا ھالاك قىلىپ بەردى. مانا بىزنىڭ ئاجىزلارنىڭ ئەڭ كۈچلۈك دۆلىتىنىمۇ چۆكتۈرۈۋېتىدىغان، زالىملارنىڭ تەختىنى گۇمران قىلىۋېتىدىغان، تىنچلىقىنى ۋەيران قىلىۋېتىدىغان، مەزلۇملارنىڭ ئامالسىز قالغاندا ئېرىشىدىغان بىردىنبىر ياردىمى دۇئا. ئەزىز قېرىنداشلىرىم، ئىنسان ئامالسىز قالغاندا قارا كاپىرنىڭمۇ دۇئا قىلىدىغانلىقىنى ئاللا تائالا قۇرئاندا، فَلَمَّا نَجَّاهُمْ إِلَى الْبَرِّ إِذَا هُمْ يُشْرِكُونَ. مۇشرىكلەرمۇ دېڭىزدا، دېڭىز دولقۇنىغا دۇچ كېلىپ، سۇ يۇتۇپ كېتىش ئالدىدا تۇرسا، قارا كاپىرمۇ كائىناتنىڭ رەببىگە دۇئا قىلىپ سالىدۇ. ئاللا شۇلارنىڭمۇ دۇئاسىنى ئىجابەت قىلىپ، دېڭىزدىن قۇتۇلدۇرۇپ قويسا، ئان قۇتۇلۇپ بولغاندا رەببىگە، پەرۋەردىگارىغا شېرىك كەلتۈرىدۇ دەيدۇ. قارا كاپىرمۇ ئامالسىز قالغاندا دۇئا قىلىپ، دۇئاغا يۈزلىنىدۇ دېگەن ئاللا، بىز مۆمىن، مۇسۇلمان. ئاللا بىزنى ئىسلام بىلەن شەرەپلەندۈردى. شۇڭا مىللىتىمىزگە ما ئۇزاق كېچىلەردە كېچە نامىزى بىلەن دۇئا قىلىدىغان ھەر بىر ئائىلە بالىلىرىمىزغا، ئاياللىرىمىزغا، ئەرلىرىمىزگە، ئۆزىمىزنىڭ نەپسىگە لا ئىلاھە ئىللا ئەنتە سۇبھانەكە ئىننى كۇنتۇ مىنەززالىمىن ۋەزىپە بېرىلدى. بۇ ئەڭ ئۇلۇغ ئىستىغپار. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئانى كەرىمدە، وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ وَمَا كَانَ اللَّهُ مُعَذِّبَهُمْ وَهُمْ يَسْتَغْفِرُونَ. ئاللا تائالا بىر بەندىنىڭ ئۆزىنى ئىستىغپار ئوقۇپ تۇرغان، ئىستىغپاردا يالۋۇرۇپ تۇرغان، پەيغەمبىرى ئۇنىڭ ئىچىدە بولغان مىللەتنى، خەلقنى ئاللا ھالاك قىلىۋەتمەيدۇ، ئازابلىمايدۇ دەيدۇ. پەيغەمبىرىمىز روھى ئالەمگە كەتتى. ئەمما ئىستىغپار قولىمىزدا بار. ھەم مۆمىنلەرنىڭ ئالاھىدىلىكى، ئاللا دۇئاسىنى ئىجابەت قىلىدىغان سالىھ مۆمىنلەرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا، وَالْمُسْتَغْفِرِينَ بِالْأَسْحَارِ. ئۇلار سەھەرلىكتە رەببىگە ئىستىغپار ئوقۇيدۇ. بىز ئىستىغپار، لا ئىلاھە ئىللا ئەنتە سۇبھانەكە ئىننى كۇنتۇ مىنەززالىمىندىن ئۇلۇغ ئىسمى ئەزەم يوق. بۇنىڭدىنمۇ ئىجابەتلىك ئۇلۇغ ئىسمى ئەزەم يوق. بۇنىڭدىنمۇ ئۇلۇغ ئىستىغپار يوق. بېشى تەۋھىد، ئوتتۇرا سانا، ئايىغى ئىستىغپار. شۇڭا مەككە مەدىنىدىكى پۈتۈن ئەرلەر، ئاياللار، ئاجىز كۆرمەيلى ئۆزىمىزنى. بىز ئۈممەتكە كېلىدىغان ياردەم، إِنَّمَا تُنصَرُونَ بِضُعَفَائِكُمْ، إِنَّمَا تُرْزَقُونَ بِفُقَرَائِكُمْ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بايلار، پادىشاھلار، دۆلەتلەرنىڭ رىزقىنى كەڭرى قىلىپ بېرىشتىكى سەۋەب، ئۇلار پېقىرلارغا ياردەم قىلىدۇ. ئارىسىدا پېقىرلارنىڭ بولغانلىقىنىڭ ھۆرمىتى بىلەن ئاللا بايلارنىڭ، تىجارەتچىلەرنىڭ، دۆلەتلەرنىڭ نېمىتىنى زىيادە قىلىپ بېرىدۇ. ئارىمىزدا قارىغۇ، توكا، ئاقساق، چولاق، ئىلاجسىز، ئامالسىز قالغانلارنىڭ دۇئاسى بىلەن ئاللا يول ماڭغان قوراللىقلار، پالۋانلار، كۈچتۈڭگۈرلەر، ئەسكەرلەر، مۇجاھىدلار، شۇلارغا ئاللا تائالا ئاجىزلارنىڭ دۇئاسى بىلەن ياردەم بېرىدۇ دەيدۇ پەيغەمبىرىمىز. ھەر بىر ئەمەلگە ئاشقان نەتىجىلىرىمىز كۆرۈنىدىغان سەۋەب، كۆرۈنمەيدىغان دۇئالار بىلەن بىرلەشكەن ھالەتتە بولىدۇ. شۇڭا خەلقىمىز ئىزچىل بولغان نامايىش تەلىپىنى بىزدىن كۈتكەنكەن، پۈتۈن تەشكىلاتىي رەھبەرلىرىمىز، بۈيۈكلىرىمىز خەلقىمىزگە ئىزچىل بولغان نامايىشنى تەشكىللەپ بېرىشىڭلارنى، ۋەتەن ئىچىدىكى خەلقىمىزنىڭ قانلىق ياشلىرى بىلەن خەلقىمىز ئۈمىد قىلىدۇ. مەككە مەدىنىدىكى خەلقىمىز، پۈتۈن مۇھاجىرەتتىكى خەلقىمىز كېچىدە بىر رەكەت بولسىمۇ كېچە نامىزى ئوقۇپ، رەببىمىزگە دۇئا قىلايلى. ھەممىمىز يولدا ماڭايلى. دۇئانى تەرەت ئەپلام جاينامازغا چىقىپ ئولتۇرۇپ قېلىشنىڭ ھاجىتى يوق. لا ئىلاھە ئىللا ئەنتە سۇبھانەكە ئىننى كۇنتۇ مىنەز زالىمىن. يولدا، ماشىنىدا، ئىشلىگەندە، ئاياللار ئاشخانىدا، قازان قومۇش تۇتقاندا، ھەممە ھالەتلەردە پۈتۈن ھاياتىمىزنى لا ئىلاھە ئىللا ئەنتە سۇبھانەكە ئىننى كۇنتۇ مىنەز زالىمىن بىلەن رەببىمىزگە دۇئا قىلىشقا تولغۇزۇۋېتەيلى. ئاللا تائالا بىرسىمىزنىڭ دۇئاسىنى ئىجابەت قىلىۋەتسە، ئاللانىڭ ئالدىدا 1 مىليارد قۇت قوڭغۇز خىتايلار يوق دېيەرلىك. ئۇندا خىتاينىڭ كۈچ قۇۋۋىتىنى ئاللا خالىسا ئاتوملىرىنى پارتلىتىپ، خالىسا بىر-بىرىگە بومبىلىرىنى ئاتقۇزۇپ، خالىسا ئۆزىنىڭ دۆلىتىنى يەر بىلەن كۇمپەيكۇم گۇمران ھالاك قىلىۋېتىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. خالىسا بىزلەرگە ياردەم بېرىدۇ. بىزنى مۇشۇ ۋەتەنگە ئۇرۇش ئېچىش، ياردەم بېرىش، چوڭ ئىشلارنى قىلىش بارىسىدا تىرىشىۋاتقانلارنىڭ ئارقىسىدىمۇ ئاجىزلارنىڭ دۇئاسى بولمايدىكەن، ئەمەلگە ئاشمايدۇ. نامايىشلىرىمىزدىكى نەتىجىمۇ ئاجىزلارنىڭ دۇئايىمىز بولمايدىكەن، ئۇنىڭدىن نەتىجە چىقمايدۇ. شۇڭا بىز قولىمىزدىن كېلىدىغان ۋەتەندىكى خەلقىمىزگە قىلىپ بېرەلەيدىغان ئىككى سەۋەب، بىرى دۇئا، بىرى نامايىش، بىرى دۇئا، بىرى نامايىش، بىرى دۇئا، بىرى نامايىش. ئۇنىڭدىن باشقا ئىشنى قىلالمىدۇق، ئەزىز قېرىنداشلىرىم. ئۇنىڭدىن باشقىسىنى قىلىشقا ئاللا تائالا راستچىل، سەمىمىي تىرىشقان قېرىنداشلىرىمىز بولسا، ئالۋاستى خىتايلارنىڭ خېيىنى ئاسمانغا قىلىشقا ئاللا تائالا شۇلارغا ياردەم بېرىشكىمۇ دۇئا قىلايلى. دۇئايىمىز بولمايدىغان بولسا، ئۇنى ھېچكىم مۇمكىن قىلالمايدۇ. شۇڭا بىز خەلقىمىزگە قىلىپ بېرەلەيدىغان ئۆزئارا ياردەم، پۇل تەلەپ قىلمايدىغان ياردەم، ئىمانىمىزنى كۈچەيتىدىغان، روھىمىزنى كۈچەيتىدىغان، ئىمانىمىزنى كۈچلەندۈرىدىغان، ئۈمىدلىرىمىزنى كۈچلەندۈرىدىغان بىردىنبىر ياردەم، دۇئا، نامايىش، دۇئا، نامايىش، دۇئا، نامايىش. شۇڭا خەلقىمىزنىڭ رەھبەرلىرىمىز، بۈيۈكلىرىمىز بۇ تەلەپ تەقەززاسىغا قۇلاق سېلىپ قويۇشۇڭلارنى ئۈمىد قىلىمەن. توغرا سۆزلىيەلىگەن تەرىپىم راھمان تائالانىڭ ماڭا بەرگەن ياردىمى. خاتالاشقان يەرلىرىم بولسا سۆزلىرىمدە، ئۇ مېنىڭ ئىنسانلىقىم، نەسىھىتىڭلارنى تەلەپ قىلىمەن. ھەممىڭلارنى ئاللانىڭ رەھمىتىگە، مەغپىرىتىگە، مۇھاپىزىتىگە تاپشۇردۇم. ئاللا ھەممىمىزنى دۇئالىرىمىزدا مەھرۇم قويمىسۇن. قېرىنداشلىق مۇھەببىتىمىزنى ئاللا چىڭىتىپ بەرسۇن. بىرلىك مۇھەببىتىمىزنى چىڭىتىپ بەرسۇن. ۋىجدان، غۇرۇر، شۇجائىتىمىزنى كۈچلەندۈرۈپ بەرسۇن. ئاللا تائالا بىزنىڭ ئىچىمىزدىنمۇ ئالۋاستى خىتايلاردىن قانلىق ئىنتىقامىمىزنى ئالىدىغان ھەربىيلەرنى، قوماندانلارنى، مۇجاھىدلارنى چىقىرىپ بەرسۇن. ئالۋاستى خىتايلارنىڭ خېيىنى ئاسمانغا قىلىپ، ھاۋا تاپان قىلىپ، ئاللاھۇ ئەكبەر دېسە، ئاللاھۇ ئەكبەر دەپ ئىنتىقاملىرىمىزنى ئالالايدىغان پۇرسەتلەرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەر بىزلەرگە نېسىپ قىلسۇن. ھەممىڭلارنى ئاللاھقا تاپشۇردۇم. ۋەئەلەيكۇمۇسسالام ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.